جی، شمے باز باز مہربانی اور شمے آہگے ما باز مشکوراں کہ شما اتکگے مئے ریکویسٹ ءَ۔ مرچی روچ ءِ مناسبت ءَ ما شمارا اے گوشگ لوٹاں کہ اے ما ڈسٹرکشن سیریمنی کتا، ہما ممنوعیں اشیاء کہ ملک ءِ توکا کارگ بنت و آہانا پاکستان کسٹمز گیپت، آئی ءِ توکا منشیات شامل ایں، آئی ءِ توکا شراب شامل ایں، آئی ءِ توکا اوپیم شامل ایں، آئی ءِ توکا مختلف ممنوعیں اشیاء شامل ایں۔ تو اے پاکستان کسٹمز مختلف موقعاں اے وقتاً فوقتاً اشانا، اے ممنوع اشیاء گیپت۔ او کورٹ ءِ ذریعہ ءَ اشانی پروسیس کہ کمپلیٹ بی، گڑا ہما آئٹم کہ آ آکشن نہ بنت، ہماہانا سوچیت، ڈسٹرائے کنت، آہانا تلف کنت۔ تو مرچی کہ شما ادا اے مچی دیستا، آئی ءِ مقصد ہمے بوتا کہ ما اے آئٹماں، ہما کہ ممنوع آئٹماں، اشانا ما تلف کتا۔ و مرچی روچ دگہ ہوں یک اہمیتی داریت کہ مرچی 26 جنوری ایں۔ مرچی انٹرنیشنل کسٹمز ڈے ایں کہ پورے دنیا ءَ آ منائینگ بوگا ایں اور آ ورلڈ کسٹمز آرگنائزیشن ءِ امبریلا ءِ چیرا اے انٹرنیشنل کسٹمز ڈے سجے دنیا ءِ ملکاں منائینگ بوگا ایں۔ اور مرچی ما ہمے مناسبت ءَ اے مرچی وتی ڈسٹرکشن سیریمنی کسٹمز ڈے ءِ حوالہ ءَ چہ ایر کتا تاکہ کسٹم ڈے ہم سیلیبریٹ بہ بی اور اے مئے ڈسٹرکشن سیریمنی ہم بہ بی۔ نوں شما کہ منا جست کو کہ ایشی تہا چی شامل ایں، ایشی ما کموکی ترا ڈیٹیل آں گوشاں۔ ایشی توکا تقریباً 7700 کلوگرام چرس شامل ایں اور 295 کلوگرام اوپیم شامل ایں اور تقریباً 4400 بوتل شراب شامل ایں اور تقریباً 9000 بوتل بیئر شامل ایں۔ باقی دگہ کسانیں آئٹم ہم بوتگاں کہ آ مرچی ادا تلف ما کتگاں۔ اور دومی ما دگہ یک گپے ہم شمارا حال دیگ لوٹاں کہ شما پریس ءِ ذریعہ معلوم بہ بی اور دنیا معلوم بہ بی کہ ما گوادر کسٹمز ءَ دنیگتا وتی اے 7 ماہ ءِ، اے سال ءِ 7 ماہ، اولی 7 ماہانی ریونیو ٹارگٹ ہم پورا کتا۔ مئے ریونیو ٹارگٹ بوتا